The lecture of this week about the bacillus species. صباح الخير بابا. اي ان شاء الله الساعة 3 الكويز. Bacillus species, the goals of the lecture of Bacillus species about how to describe the morphology, cultural properties and characteristics, as well as virulence factors of Bacillus anthraces, and discuss the laboratory diagnosis of anthrax disease. خلي نشوف general characteristics of Bacillus species وبعدين نروح على the important species in this genus. Bacillus species generally are gram positive, so it is similar to Clostridium as it gram positive. The second property, spore forming, endospore, also similar to Clostridium. However, the spores produced by Bacillus species not bulging. إذا تذكرون من الصفة المهمة بالكلوستريديا أنه هي spore forming والspore تكون bulging. The diameter of spore wider than the diameter of mother cells. While here the diameter of spore within the diameter of mother cell. فما يكون ما يسوي سبورات بارزة إلى الخارج. Property الأخرى المهمة بالجرام positive endospore forming bacilli أنه هي motile وهي aerobic. هذه the important property aerobic. هنا يصير الافتراق أنه the two genus هم gram positive spore forming لكنه Clostridium هي anaerobic. Clostridium species هي anaerobic bacilli while Bacillus species are aerobic bacilli. So they have catalase test positive. تكون catalase positive. There are more than 200 Bacillus species, but most of them are saprophytic رمية موجودة in the environment, in the soil, normal habitat. يعني تكون commensal bacteria. Well, some of them are source of antibiotics. مجموعة من الانتبايتك اللي تم اكتشافها كانت مصدرها الباسيلس. There are two medically important species. عندنا نوعين مهمات جدا بالنسبة للهيومن هما باسيلس انثريسيس اللي هي most important pathogen وباسيلس سيريس. راح نجي على الباسيلس سيريس في نهاية المحاضرة، لكن أهم واحدة هي الباسيلس انثريسيس واللي راح نتحدث عنها وتكون المحور of this lecture. Bacillus anthraces it causes anthrax disease، مرض الجمرة الخبيثة المشهور. This disease is zoonotic disease that means it is infect primarily animals. اللي راح نشوف انه هي اللايف ستوك، قطع الحيوانات، الاغنام، الماعز، وممكن الابقار، الخيول ايضا تصاب. اذا it causes anthrax disease primarily a zoonotic disease infect animals and can be transmitted to human as well as it is an agent of biological warfare and bioterrorism. كذلك هي تستخدم للحرب الجرثوميه، الحرب البيولوجيه، biological warfare, as well as it used for bio terrorism or bio يعني استخدامات الإرهاب البيولوجي. تدرون أنه سابقا يعني قبل الثمانينات القرن الماضي وما سبقها والتسعينات تقريبا كانت الحروب البيولوجية اللي تستخدم مواد بيولوجية هي مقتصرة على دول، يعني دول تصنع إمكانيات
إلى أن ظهرت عندنا الحركات الإرهابية بالألفينات، أو قسم من عندها ظهرت بالتسعينات وبالألفينات، أصبحت أنه دواعي إرهابية لجهات أو فئات ممكن تكون بلدان. المهم هذا مو موضوعنا، يعني الجانب السياسي من عنده، وإنما الجانب الطبي، أنه هي زونتك ديزيز، فالناس اللي يكونون في دايركت كونتاكت وذ انيمالز ممكن يكونوا متعرضين إلى المرض. وكذلك بعض الدول عندها كأسلحة جرثومية، روسيا وبريطانيا وأمريكا ومجموعة من الدول، فرنسا كذلك، هي مادة ممكن تصنع لأغراض الحرب البيولوجية. خلينا نشوف المورفولوجيكال فيتشر اوف باسيلوس انثريسيس. باسيلوس انثريسيس، as I mentioned, gram positive bacilli, large bacilli block shaped rod, large block shaped red gram rod, عفوا large block shaped rods or bacilli, gram positive، انباعها مثل قطع البلوكات، و usually arranged in chains، هنشوفها بشكل سلاسل، block shaped gram positive bacilli، تكون non motile لأن هي الوحيدة تقريبا بجنس الباسيلوس هي non motile، وإلا الصفة العامة قلنا الباسيلوس هي motile bacteria. فإذا هنا except منو قلنا except bacillus anthracis، كلها motile ما عدا الباسيلوس anthracis تكون non motile. capsulated، تكون محاطة بكبسول، في عندنا سلايد بنهاية المحاضرة هنشوف أنه تكون بها كبسول. usually produce spores outside the living body. ليش؟ عادة هي تنتج سبورات بس خارج الجسم، يعني هذا السلايد اللي محضر من وسط زرعي مو بداخل الجسم، داخل الجسم ما تطلع بها سبورات. ليش؟ spores usually formed outside the living body when nutrients are insufficient، لما تصبح المواد الغذائية أقل والظروف ما ملائمة، بينما inside the body nutrients are plentiful، داخل الجسم داخل infected tissue المواد الغذائية والtemperature والaeration تكون ملائمة، بينما بالخارج لما تقل المواد الغذائية تظهر. راح تقول لي بالtissue culture شلون انتجت سبورات؟ اكو وسط خاص بانتاج السبورات، دي ليميتيشن بالمواد الغذائية وبعض الأمور، فتحفزها على أنه تسوي سبورس. الكولوني كاركترستكس، على الوسط الزرعي شلون نشوفها؟ هي بيها مجموعة من الخصائص على الوسط الزرعي، راح أذكر لكم واحدة فقط. الكولوني colonies of bacillus anthracis usually have a ground glass appearance، إذا تباعون أنه تنطينا whitish colonies on blood agar non hemolytic تكون هاي ايضا صفه الها، وتكون مظهر الكولوني بها حواف ناعمه، لما تكبرها تشوف شيء اخر. هاي الحواف المتباع لها تظهر بمظهر زجاج مكسور، شلون تكسر الجام راح تشوفها بهالشكل هذا، بنقول عليها ground glass appearance، وهذه ناتجه اذا نكبرها نشوف انه حواف مستعمرات محببه وماشيه بشكل خطوط. إذا تكبر أكثر بالعدسة الـ 10X، إذا نخلي الطبق جو 10X راح نشوف أنه في خطوط متوازية طويلة طالعة من حافة المستعمرة، يسموها ميدوزا أو ميدوسا هيد، رأس الميدوسا، هذا اللي بالحضارة اللاتينية، شفت شلون تطلع من رأسها أفاعي وتمشي بشكل متوازي. فهنا خطوط متوازية ومتشعبة تكون تظهر، لكنه بالعين من نشوفها بشكل ground glass appearance. فأريدك تحفظ بس هذه الميدوسا هيد، يعني ما خلينا لكم إياها. فنقول colonies of bacillus anthracis have ground glass appearance، هاي characteristic إلها. epidemiology and the transmission of bacillus anthracis.
The spores of the organism persist in soil for many years. يعني حقيقة أجروا العلماء مجموعة من التجارب، تقريبا يعني بعد الحرب العالمية الثانية حاولوا، يعني صنعوا هم الجمرة الخبيثة فحاولوا يجربوها بعد نهاية الحرب العالمية الثانية. اختاروا في الجزيرة ما مأهولة على سواحلها وأطلقوا السبورات مع الباسيلوس أنثريسيس وتركوها لهالجزيرة، وكل 10 سنوات يجون ياخذون سامبلينج ويزرعون السبورات تنمو الى فيجيتاتيف بكتيريا، وهي صور الجزيره جرينارد ايلاند. والى تقريبا ما يقارب ال40 سنه بقت هي بوزيتيف للباسيلوس انثريسيس. الى 89 يلا اعلنوها انه فري اوف باسيلوس انثريسيس سبورز. اذا سبورز مقاومه ممكن تبقى عشرات السنوات، والقسم يقولون تبقى ممكن 100 سنه، فهي هايلي ريزيستنت سبورز، هيت ريزيستنت طبعا، بويلينج ريزيستنت. لذلك وجودها بالسويل راح يكون مصدر انفكشن للانيمالز، والانيمالز تجي بعدين تسبب انفكشن للهيومن. انثراكس افكتس برنسبلي دومستيك هيربيفورز، تصيب لنا بالأساس هي أكلات الأعشاب sheep, goat and horses, and transmission occur through the contact with infected animals or inhalation of spores. ال contact with infected animals منهم ما راح يكونون farmers, ال abattoir workers الناس اللي تشتغل بالمجازر, ال veterinarian, ال butchers دول يكونون with direct contact with animals, الفلاحين اللي يربون الحيوانات، الناس اللي تشتغل بالصوف مال الانيمالز يشتغلون به ويفرزوه وينظفوه ويحضروه بالمسالخ على مود الجلود وعلى مود الاستخدامات الصوف، ولا ايضا يكونون عرضة للكونتاكت with infected animals or their spores، ياخذها عن طريق الاستنشاق. Also بالجديد صار انه الانهيليشن ممكن يحدث بالسبورز بسبب اطلاق اسلحه بيولوجيه نسميها بايو تيروريزم اور بايولوجيكال وورفير. خلينا نشوف الفيريلنس فاكتورز اوف ذا باسيلوس انثريسيس. بعد ما عرفنا مصادر العدوى، إذا المصدر هو الانفكتد animals or their carcasses، والناس الكونتاكت عندنا مجموعة من الفئات اللي هي تتعامل ويا الانيمالز or their dead bodies نسميها carcass، وممكن يكون انتقال إما contact بالجلد مالتهم جلد مجروح، ممكن يصير لها implantation على الجلد المجروح، أو عن طريق استنشاق السبورات خصوص دول اللي يشتغلون ويا الصوف. زين نروح على ال virulence factors. قلنا عندنا two important virulence factors for bacillus anthracis، دي يعني نوعين مهمين من عوامل الضراوة بما يخص الباسيلوس انثريسيس. اولا عندي بولي بيبتايد كبسول، وانتبه على هاي العباره بولي بيبتايد كبسول، يونيك بولي بيبتايد كبسول، تختلف عن الكبسولز اللي اخذناها سابقا بالمايكرو اورجانيزم اللي مرينا عليها، كانت الكبسول عاده بولي شنو ساكرايد، سكريات متعدده. هنا بيبتيدات هي متكونة من الجلوتاميك أسيد، بولي جلوتاميك أسيد، دي جلوتاميك أسيد متكونة من عند الكبسول، فإذا هي بولي بيبتايد كبسول. طبعا الفانكشن مالتها هي inhibition of phagocytosis، وبالتالي تعطي فرصة للمايكرو أورجانيزم for colonization multiplication، وبعدين سبقت تتغلب على الدفاعات الأولية، تنتهيها فرصة وتبدي تنتشر. فهذه تكون جدا
مهمة بالنسبة للميكرو أورجانزم، وعادة هذه الصفة تكون محمولة على بلازمت. The second property of the virulence factor of the second virulence factor of bacillus anthracis هو production of anthrax toxin، أو نسميه anthrax exotoxin. ودي يقرأ من عندكم بعض التكست بوك يشوف يسموه tripartite toxin، tripartite toxin because it composed of three components، تكون من ثلاث أجزاء فنسميه tripartite toxin. أكتبها هنا إلى اسم آخر يصلحوا له tripartite toxin. لقاح الثلاثي يعني متكون من ثلاث أجزاء أو ثلاث عناصر، فهذه جدا يعني هذا التوكسين متكون من ثلاث أجزاء يسموه أنثراكس توكسين أو صح ترايبارتيت أنثراكس توكسين. شنو هما الثري كومبوننتس أو ثري بارت؟ يعني هو متكون من ثلاث توكسينات يصح ثلاث أجزاء. الأجزاء هم كلهم مجتمعين نسميه أنثراكس توكسين أو السم الثلاثي، متكون من ثلاث عناصر. The first part is called protective antigen. Protective antigen. شنو هو هذا الـ protective antigen؟ الأنتيجين الحامي. Protective antigen. Functions as the host cell binding moiety for both edema factor and lethal factor. راح يكون هو التوكسينات بسرعة عامة، إذا تتذكرون الإكزوتوكسين قلنا هو يتكون من two component، أغلب الإكزوتوكسين يكون من جزئين نسميه A و B sub unit. ال B هو binding protein، يجي يشلب بالسير ريسبتر مال اليوكاريوتيك سير، يفتح الطريق للإفكتور part of toxin اللي هو A sub unit حتى يطب ويحدث تأثيره بالخلية، وغالبا يكون تأثير إنزيمي، إنزيم يأثر لي على فد ميتابوليك باثوي بالخلية. فهنا بالإنفراكس توكسين الباي التراي بارتي توكسين السم الثلاثي بجزء واحد نسميه بروتكتيف انتيجين، انتيجين الحامل اللي راح يجي يفتح الطريق يتشلب بالسير ريسبتر ويفتح الطريق للتأثير السمي المهم بالإنفراكس توكسين اللي هو راح يكون إما إديما فاكتور وإما ليثال فاكتور. إيش راح يصير؟ الإديما فاكتور راح يجي لما يدخل للخلية بمعية البروتكتيف أنتيجين فتح للدروب، إذا هذا وهذا نسميه إديما توكسين، راح يدخل يسبب لنا إديما، يغير بالإلكترولايت بالانس، يصير إديما بالأنسجة وبالخلايا. إذا اجى بروتكتيف انتيجين ومشلب ويا ليثال فاكتور، هذا يفتح الدروب البروتكتيف انتيجين، ليثال فاكتور يدخل عند هو سايتوتوكسين، اشبه بالسايتوتوكسين، فيسبب لنا شنو؟ kills the host cells. اذا it is responsible for tissue necrosis، راح يسبب لي موت للخلايا، تدخر بخلايا الانسجه. اذا عندي الانثراكس توكسين إلى two effect هما edema والnecrosis للcells. ذولا two important effect of anthrax toxin. جاي منين؟ من ثلاث أجزاء. جزء نسميه protective antigen. هذا cell binding يفتح الدرب إلى edema factor حتى يسوي edema. ويفتح الطريق للlethal factor حتى يسبب لنا شنو؟ tissue necrosis. ذولا أهم تأثيرين مهمين للإنفراكس توكسي. ليش سموه بروتكتيف انتيجين؟ يقولون العلماء لأنه يحفز لي الاستجابة المناعية، فاستخدموه بإنتاج اللقاحات أيضا، جزء من اللقاح يكون موجود لكنه الأهمية للسبورس باللقاح.
زين، نجي على الـ disease of Bacillus anthracis واللي نسميه anthrax disease. قلنا المرض اللي تسبب Bacillus anthracis is called anthrax disease. والـ anthrax disease راح نشوف أنه three important forms. هنشوف بيه ثلاث أشكال من المرض. The first form is called cutaneous anthrax. Cutaneous anthrax. الطور الجلدي اللي يصيب لنا جلد. The lesion usually called malignant pustule. Malignant pustule. هذه أنه تصير أول بداية بطباطة، بعدين بطباطة تنملي سائل التهابي، تنفجر، تتقرح، تصير بها قرحة، والقرحة تكون بها مركز أسود محيطها محمر نتيجة inflammation والإديمة، والسنتر يكون أسود بشكل قشور سوداء، ف which is an ulcer with a black iscar. Black iscar معناها قشور سوداء، لذلك إجا اسمها بالجمرة الخبيثة. تشوفها الجوانب حمراء والمركز أسود مثل الجمر، زين، منه ومنه أنا سواد، ولما تشيل القشور تلقى الأنسجة جواها نازفة محمرة، فنقول عليها malignant pustule أو malignant إسكار. وهذه surrounded by edematous area، منطقة تكون متورمة بها سوائل التهابية، فراح تقول عليها cutaneous anthrax. إذن cutaneous anthrax هو malignant pustule واللي هي ulcer with black scar اللي هي بشكل scape أو crust قشور نتيجة تموت الأنسجة بفعل lethal factor. و if untreated lesion، إذا lesion تركت untreated، the untreated cases progress to bacteremia and death. تبدي تمشي وتسبب لنا lymphadenopathy، تتورم العقد اللمفاوية، تلتهب إلى أن توصل bloodstream، تصير bacteremia، وبعدين تفتر بالأنسجة وتؤدي إلى وفاة المريض. فهذا الطور الأول نسميه cutaneous anthrax. The second form is called pulmonary anthrax. وهذا جاي نتيجة due to inhalation of bacterial spores which also known as wool sorters disease. مرض مصنفي أو فارزي الصوف. ذولا قلنا اللي يشتغلون بالصوف، فيجي ينظف الصوف ينفش شلون تقولون، فالسبورز راح تجي على تصير بشكل رذاذ، ممكن يستنشقها، وقبل راح من يستنشقها تروح دايركت الى الريسبيراتوري ايرويز، فالسبب عنده نيمونيا. فذا ديزيز از كاركترايزد باي ا لايف ثريتنينج نيمونيا، تصير عنده ذات رئه ومهدده للحياه، خطره جدا، which may progress rapidly progress to mediastinal hemorrhagic lymphadenitis. ممكن يسبب لالتهاب العقد اللمفاوية الوسطانية ويكون نزفي، وبالتالي يموت المريض. مثل ما نشوف هاي الاكس راي، نشوف التضخم هذا والالتهاب والتورم بالmediastinal lymph node، انزين المنتصفية، العقد اللمفاوية المنتصفية متضخمة، ما هي مو بهالصورة هذه، شايفين اكس راي نورمال. الطور الثالث نسميه gastro intestinal anthrax. gastro intestinal anthrax. This rarely occurs due to ingestion of Bacillus anthracis spores. شلون الإنسان يتناول السبورز مالته؟ هي حالة نادرة جدا في حالات المجاعة،
في بعض المناطق النائية، فالإنسان يضطر يأكل جثث حيوانات نافقة. في أفريقيا صارت بعض الحالات بعد الفيضانات أو بعض الزلازل في بعض المناطق الآسيوية أيضا بالحروب طبعا، فيصير مجاعة ويضطر الإنسان أنه يأكل جثث حيوانات نافقة بسبب الأنثراكس طبعا، منافقة هالشكل، فبالتالي راح تسبب عدة الجاسترو انتستاينال form of anthrax which is characterized by vomiting, abdominal pain and bloody diarrhea. يصير عنده إسهال دموي و highly fatal disease. المورتاليتي ريتس راح تكون عندك كلش عالية بهذه الحالة أيضا. فهذه الحالة نادرة إلا في حالات المجاعة. زين، روح على اللابراتوري دايجنوسيز and laboratory diagnosis and treatment of Bacillus anthracis infection or anthrax disease. مثل ما قلنا ده يصير عند المريض mediastinal widening أو widening. فال mediastinal widening of lymph nodes راح نشوفها on chest x-ray. طبيبي دز عند نيمونيا دز chest x-ray فيشوف ويا النيمونيا هذا ال widening بال mediastinal lymphatics. مين تزرع السبيسيمن اللي تاخذها من المريض وتسوي لها جرام ستين، فتشوف الباسيلاي بلوك شيبت جرام بوزيتيف باسيلاي، تسوي لها كلتشر تشوف قلنا الكولونيز نون هيمولوجيك وتكون جراوند جلاس ابيرنس. دول الصفتين المهمين انه تكون نون هيمولوجيك كولونيز وتكون بشكل قلنا جراوند جلاس ابيرنس. إذا تكبر الكولوني راح تشوف الميدوسا هيد. بما أنه هي agent of biological warfare and bioterrorism، والمريض لما تاخذ يعني يطلع الدمالته مباشرة البكتيريا تتحول إلى سبورز، والسبورز ممكن تتطير بشكل رذاذ وبالتالي تصيب العدوى. فلما يكون هنالك شك بالأنثراكس لازم نسوي فحص سريع وما بي يعني تأخير وما بي تداخل هواية. فعادة ما نلجأ إلى أنه نعمل له فحص البي سي آر حتى نشخصه بسرعة ونقدر نسوي البروتكتيف ميجرز البايو سيفتي اند سكيورتي ميجرز. فعادة ما تشخص بالبي سي آر أو نسميه قلنا بوليمريز تشين ريأكشن. إذا عندنا اكس راي حتى نشوف الميدياستاينال وايدنج، جرام ستين اند كلتشر نشوف نون هيموليتيك اند جراوند جلاس ابييرنس اوف كولونيز 3 بي سي ار فور تريتمنت. سابقا كانت المايكرو اورجانيزم هي هايلي سنسيتيف تو بنسلين، دراج اوف تشويس بنسلين. بس ذولا جماعة تطوير الأسلحة البيولوجية حولوها للبكتيريا وخلوها مقاومة للبنسلين، صارت منتجة للبنسلينيز يعني البيتا لاكتاميز. فبالتالي التجأوا الأطباء إلى أنه يستخدمون السايبروفلوكساسين ويقولون هو كدراج أوف تشويس لأغلب السترينات الموجودة، بالرغم من أنه أكو بعض سترينات أيضا مصنع هذول الملاعين الوالدية للحرب البيولوجية حتى للسايبروفلوكساسين ريزيستنت. فالسايبروفلوكساسين generally is the drug of choice for treatment of anthrax disease and as alternative you can use doxycycline. وممكن تستخدم doxycycline كبديل إلى البريفنشن. ممكن استخدام التوكسويد هو التوكسين ضعفناه بشكل فاكسين، فنقول عليه التوكسويد فاكسين is given to those in high risk occupations. لما تشوف ناس
اكو ريسك عالي بانه احتمال الاصابه بالانثراكس، ممكن يلقحون. بقى موجوده عند الجيش الامريكي والجيوش بريطانيا روسيا، او في بعض الاماكن اللي ممكن يصير بها اصابات ممكن يستخدم. That's all about Bacillus anthracis and anthrax disease. وقعدنا سبيشيز واحد مهم for human هو الباسيلس سيريس. باسيلس سيريس هي ايضا جرام بوزيتيف باسيلاي من جنس الباسيلس، تكون موتايل، تختلف عن الباسيلس انثريسيس. والهابيتات والترانسميشن مالتها هي موجودة على الحبوب، ممكن تلوث الحبوب، هي موجودة بالسويل وممكن تلوث لنا الحبوب خصوصا التمن رايس. السبورز مالتها مو كلش مقاومة، ممكن تقتل إذا بقيناها فترة غليان مال طبخ التمن الاعتيادي مالتنا، لكنه دول الصينيين يحضرون التمن أنه فورة فورة بسيطة وبعدين يقليه، فيسموه فرايد رايس. So it is major association with the fried rice from Chinese restaurants. بالمطاعم restaurants of أو Chinese restaurants، مطاعم الصينية تقدم الفرايد رايس. أما إحنا الطبخ مالتنا وتحطه تفوره فورتين ثلاثة مضبوطة، فما أعتقد أكو احتمالية الإصابة بيها، بس هم تصير. اللي يصير انه ياخذ له شويه فوره وبعدين يبرد وبعدين يقلي ويعيفه دافي، حتى اللي يجي ياخذ مو حار، يعفو دافي warm temperature يعني 36 36. For the spores germinate when rice is held at warm temperature، ما يبقى بدرجه حراره عاليه، لا يخلوه دافيه. germinate يعني تحولت من spores الى vegetative cells، وبدت تنقسم، بدت تتكاثر، فتكون جاهزة أنه تنتج التوكسين. تجي يجي الشخص يتناول الوجبة مع الفرايد رايس بالأمعاء مالته المايكرو أورجانيزم بروديوس انتيروتوكسين، من اسمها انتيروتوكسين يعني تنتجها بالأمعاء. الباسيلس سيريس بروديوس انتيروتوكسينز، عندها أكثر من نوع، ما أريد ندخلكم بالديتيلز مالته. بروديوس انتيروتوكسينز هي AUB، كل واحد له تأثيرات، الأي هو انتيروتوكسين والبي سايتوتوكسين. المهم أنه الباسيلس سيريس produce انتيروتوكسينز that affect intestine and cause gastroenteritis، السبب إنه food poisoning، التهاب أمعاء، which is characterized by two forms، يصير بي طورين، إما يكون دياريا عند المريض or vomiting، إما حسب التوكسين المنتج، إن كان انتيروت إذا التايب A انتيروتوكسين A فيصير عنده vomiting، وإن كان التايب B توكسين اللي هو سيتوتوكسين راح يصير عنده دياريا. و the disease usually self limiting within 24 hours. هذا أهم ما بي الباسيلس species infections.